أخبار الرياضة من قناة جلد زاد الإلكترونية، أهلا بكم. بداية، نشط الناخب الوطني جمال بالماضي ندوة صحفية بالمركز التقني بسيدي موسى، وهي التي تسبق مباراة منتخب جيبوتي لحساب الجولة الخامسة من تصفية كأس العالم قطر 2022. بالماضي تحدث عن حظوظ المنتخب الوطني في هذه المباراة والمباراة المهمة التي تنتظره أمام منتخب بوركينا فاسو. نتابع. L'arrivée du public, on en dit un mot. Bah, écoutez, déjà, nous, on a beaucoup œuvré pour ça, dans l'ombre. On remercie les pouvoirs publics, parce que le gros travail, c'est quand même... On a beau souhaiter, on fait des demandes, on fait notre démarche, on fait ce qu'on peut faire, mais ensuite, il y a les responsables qui décident. Donc on remercie les pouvoirs publics pour avoir accepté d'ouvrir le stade au public. Et voilà. Et après, il y a une demande qui est faite aussi à la CAF. Voilà. Donc tous les acteurs et tous ceux qui ont œuvré pour que le public revienne, voilà, on les remercie aujourd'hui. Si je peux faire un appel à tout ça, ben voilà, si on veut que voilà, qu'on soit, Inch'Allah, présent pour un match décisif au mois de mars, il faut que ça se passe bien. Il faut que ça se passe bien sur ce match du Burkina. من جانبه أبدى مدرب المنتخب الوطني جمال بالماضي سعادته الكبيرة وسعادة اللاعبين بعودة الأنصار إلى مدرجات ملعب مصطفى تشاكر بالبوليدة، والذي يتزامن مع مباراة منتخب بوركينا فاسو. نتابع. La récupération démarra là. Le plus vite on arrive à Sidi Moussa, je pense qu'on arrivera ici autour des 22h, 23h, même si c'est toujours difficile de dormir après un match, mais le plus tôt on ralliera notre centre national, le mieux ce sera. On a ce qu'il faut en termes de moyens de récupération, comme la cryothérapie, tout ça. Et puis voilà, si les joueurs peuvent retrouver leur chambre, dormir dans leur lit, être dans les conditions optimum pour la récupération. Ça c'est une chose. Deuxième chose, je l'ai dit d'emblée au début de la conférence, en disant justement qu'il allait avoir on va jouer ce match-là pour le gagner, mais en même temps avoir une pensée pour le deuxième match. Donc déjà, il y a des joueurs qui vont, pour ceux qui ont un excédent de temps de jeu, on va dire ça comme ça, ils vont avoir la possibilité de récupérer, donc ils seront frais pour le deuxième match. Et donc voilà, il va y avoir une gestion des états de forme des uns et des autres, et pour être au mieux pour ce dernier match. هذا وسيطير المنتخب الوطني غدا صباحا إلى العاصمة المصرية القاهرة للدخول في تربص استعدادي تحضيري هناك لمواجهة منتخب جيبوتي يوم 12 نوفمبر الجاري، على أن تعود البعثة الوطنية إلى أرض الوطن مباشرة بعد نهاية المباراة للتحضير الجيد للمباراة المهمة والمصيرية أمام منتخب بوركينا فاسو. في موضوع آخر، اختير الناخب الوطني جمال بالماضي ضمن قائمة المدربين المرشحين لنيل جائزة أفضل مدرب منتخب في العالم لسنة 2021، ووضع الاتحاد الدولي للتأريخ والإحصاء اسم بالماضي ضمن هذه القائمة، كما ضمت الأخيرة إلى جانبه مجموعة من ألمع المدربين العالميين. ويأتي ترشيح جمال بالماضي ضمن هذه القائمة بالنظر للأرقام الكبيرة التي حققها رفقة الخضر. في الرابطة المحترفة لكرة القدم ولحساب الجولة الثالثة، حقق فريق شباب بلوزداد الأهم بعد العودة بالزاد كاملا من ملعب فريق بارد والفوز عليه بثلاثية مقابل هدف واحد. فريق شبيبة القبائل نجح في خطف نقطة التعادل من أمام مضيفه نصر حسين داي، فيما حسمت نتيجة التعادل السلبي مباراة وفاق سطيف والضيف جمعية تشلف. وعلى نفس النتيجة انتهت مباراة أمل الأربعاء وهلال شلغوم العيد، فيما وصل فريق اتحاد بسكرة سيطرته على البطولة بعد تحقيقه الفوز الثالث على التوالي، وهذه المرة أمام فريق سريع غليزان، فيما حقق أولمبي المدية فوز مهم بنتيجة هدف دون رد على حساب مولودية وهران.
في الختام، ترأس رئيس الاتحادية الجزائرية لكرة القدم شرف الدين عمار اليوم بمقر الاتحادية بدال إبراهيم مراسيم تنصيب الرسمي للدبيش منير في مهامه الجديدة كأمين عام للفاف خلفا للأمين العام السابق محمد ساعد. حفل التنصيب الذي سبقه تسليم واستلام المهام بين الأمينين العامين عرف حضور كل من نائب رئيس الاتحادية ورئيس لجنة كرة القدم المحترفة ياسين بن حمزة ورشيد أوكالي عضو المكتب الفيدرالي ورئيس لجنة المالية. بهذا الخبر مشاهدينا نصل وإياكم إلى ختام هذا الموجز الرياضي، نشكركم على حسن الإصغاء والمتابعة.